Dema xweş bê temaşvanê hêja, bînê xweştevî, bînê xweşewîst. Hûn xêr silamet hatin xelekeke nû ya tunduristî li ser kanala Rojava TV. Weke hûn dizanin her roja pêncşembê dem sê piştî nîvro, demjimêr sê piştî nîvro xeleke me nû heye ser mijareke tunduristî em guftûgo dikin bi dixtorkê pîspor re ser kanala Rojava TV. Programa me zindî ye hûn kan pirsê xwe jî kê bikin li ser mobaylê û ser WhatsAppê jî kê. Hejmara telefona me 0992 197 323. 0992 197 323. Her wiha jî kesê dixwaze me bişopîne ji derveyê welat karê koda Sûrî jî zêde bike 00 963 992 197 323. Ji derveyê welat 00 963 992 197 323. Malpera me li ser Facebookê li ser netê jî kê navnîşana me adresa me Rojava TV dot net. Rojava TV dot net li ser netê û li ser Facebookê. Û li ser YouTubeê jî kê hûn karin xeleka me zindî jî bibînin û tomarkirî jî kê Rojava TV Rojava TV. Li ser YouTubeê navnîşana me Rojava TV Rojava TV. Îro ev xeleka du li ser nexweşiyê pêsîrê. Hûn zanin ev neke heyva cotmê heyva dihat bijîn de heyva pemba. Ji bo naskirina girêkê ê pêsîrê cem jina li cîhanê hemûkî û taybet welatê me jî kê Rojava jî kê em dixwazin kempêna çê bikin nexweş hemû li pêsîrê xwe pirsin ji bo girêk hebe zû bê naskirin. Îro xeleka me taybetî ser girêkê pêsîrê yên baş. Bi zimanê dibêjin de Wuram Essedî Esselîma. Bi îngilîzî dibêjin de Benign Breast Tumors. Rêxistina Cîhanê Tenduristî dibêje serê 50% jinê cîhanê yanî her du jin yek ji wan neke wê demekê girêk pêr çêbibê. Lê tişta baş ew girêk serê 60% heta 80 ew girêk girêkê baş in. Girêkê ne baş nava de serê 10% heta 20 ye. Ji rojekê tê wilo tê wateya û jin xwe zû li xwe pirsê û nas ke ev girêk girêke baş e yan ne baş e. Em ê xelka xwe berdewam bikin bi mêvanê xwe re Doktor Alan Mihemed Baqî Xelef, pîsporê çareseriya nexweşiyê ya nexweşiya penceşîrê û nexweşiyê girêkan, navendeke wî taybet heye li bajarê Qamişlo kara xwe lê dike û karê xwe jî ke li Heyva Sor a Kurd li nexweşxana ya girêka nexweşxaneya penceşîrê li bajarê Qamişlo dike. Borda Sûrî pêrê sala 2021 ê ve. Xêr silamet te doktor. Ser çavê me saeta xwe xweş be doktor Ridwan. Doktor zanî ev meha hinekê me çar xeleka ser dibêjin meha pembe em dixwazin kî ser guftugo bikî. Em dixwazin ser vê mehê ev meha pembe çi wateya wê nake û em çi dixwazin vê mehê bikin yanî vê heyva cotmehê heyva deha. Bi rastî ev meha cotmehê em jê bêjin meha pembehî ya Pink October ev meh Em dixwazin di vê mehê de bê naskirin nexweşê pêsîrê çi ne cem jina û çawa li xwe bipirsin go nas bikin bê ev girêk cem wan mewcûd in ne mewcûd in ti xitoret ser wan heye xitoret neye fehs dewrî em çê dikin yanî her di meha divê jin ji xwe re fihûsatnê çêkin go nas bikin bê girêk cem wê heye ya tine ye. Eva taban di halatê tebîî di halatê normal de gojin tişkî nahise meşakil tune ne. Em tînin bîra wê û piştî 45 sala divê her du sala suretkê çêke ku mişkilak hebe biçûçik be pêr xuyanî bike. Fe ev meh ekter çî tewecuh dike ji mesela ino ev nexweşî bê naskirin û bi îtîbar hejmarê pir e yanî seretan fedî ya em bêjin penceşêra pêsîrê cem jina hejmarê gelek bilind e em bên yek ji her heşt jina mumkin e pêkeve. Di jiyana xwe de fe ji bo wa em ehemiyek gelek mezin dideyê. Mehek kamil heye meha a cotmehê em tînin bîra jina bê ev çawa li xwe bipirsin ku nas bikin bê nexweşî ku wan heye ya tune ye. Rehmet ev meha diha ne ji nexweşa tune ye jina hemû kar e. Jina hemû kar e. Taybetî jinê ku temenê bû zêde 40 salî. Bidabit. Yani hemû li xwe bipirsin. Eye jin bi nabêna emrê 45 sal û 70 sal ev meh dihewên di vê mehê de em bînin bîra wê û vay Fihûsatnî hene divê tu çêke, go tiştek hebe ya go çikî tune be. Tor te go ev nakî tirsa me hemû jê te go penceşêra pêsîrê ya sereke ya herî cem jina dixê. Hejmara gelek e li cem Rojava jî gelek e. Xwedê hejmara gelek li alemê gişî em ekter yanî nexweşiya herî pir di penceşêrê de li cem jina nexweşiya a pêsîrê yê wek me got di di alemê de bi xwe yek ji her heşt jina pê dikeve. Li Rojava jî va em îhsaiyat nî neh çê dikin. Teqrîben reqem nêzîk yanî yek ji her heşt jina bi penceşêra pêsîrê dikeve. Em ev mewdû em dibînin û em dîrasetek ana muwesse'e dora çê dikin. Tu em nakê te ev hejmara tu dibêjî hejmarek ji heşta hejmar klasîk e tirsa gelekî. Yani em nakê ev karê me meha pembe meha diha em lê digerin û heke tişek hebe zû bê naskirin. Bidabit. Ev nisbe mewcûd e di alemê de nisbe mewcûd e di bajarê me de di eye bajar de nisbak mewcûd e ji hejmara penceşêra pêsîrê daîmen mewcûd li cem me. Hebkî îxtîlafat hene yanî ne her bajar wek a din e, firoqatnî besît hene bes di dîrasata di giştî de em dibînin no hejmara wê ya herî bilind e di nexweşiya pêsîrê. Hejmara cîhanê hemû kî wek ji 80 بالضبط yani em dibêjin 13 sedî teqrîben ji mutewesitiyan ji jina bi mumkin e bi pençeşêra pêsîrê pêr çêbibe fereqemek gelkî mezin e û em dixwazin ku me pê derxist em zû pê derxin. شاول تقولوا الباكش دولتنا هنا دولتنا قلكي جالي بالضبط. باقي جيكي جمع زيادة. بالضبط. وقت في مخططين. بالضبط. وقت في مخططين جمار دبيجة انه مثلا نسبة او هجماري بنشيرا بيصير دولي اي بيشكتي ام دبينن هجماريهم برتر ولاتي مثلا اسيوي بيا افريقي بن. طبعا قال لك اسباب هنا. بالضبط. اسباب يجي قال لك طبعا بايا تشخيص يعني ناس كرنا نخوشيه لفان باجارا خورتر في نخوشيه ناس كن برتر فهجماري ما برتر جمع درت كذا. تو من هاي برسا غريكي باش وقت شنو يعني هاب قشتي بس ما يقولكوا بحثك. بالضبط. انا يعني خوشتي غريك بيريا اي باش كشان جوانك اي باش. بالضبط. انا اي جنجو غريكك بيسيري مثلا بي حسيه جو غريكك بيسيري جموي هبه اول تشت بيت فكره ترص يعني ترص انه اف غريك هل يا ترى باش بيسه. طبعا دفي ام ناز بكن انه حيشتي صديج غريكي بيسيري غريكني باش نبيسن بيش الصديتن جوان ممكن انه باش تركبن بس دفي مره باكدين دفي مره ناز بك باف غريك باشه يا انا باشه. غريكي باش شنو غريكي باش قال لك يعني قال لك بشيوي هنا غريكي باش ام جارنا بينن كيسنه يعني وك كيسانه جارنا بينن غريكني ام جير بيجن ادينوما يا اما اورام ليفيه فيبرو ادينوما اورام ليفيه ام دبينن حالاتني خاص جي هنا جير بيجن فيبروسيستيك تشينجز يعني اختلافات او اضطرابات د نسيجه د نسيجه بيسيله دبن. طبعا بانا غريكي باش فرقاوان انا باش انه تصرف مختلف يعني رياوان يعني نفس نخش الخميز بك وناس نكي بالضبط. نخش دكتور ناس. بالضبط. انا نخش مجرد انه غريكك ديت دفي هرجم تختوري خو جير فحص بك جير باكدينه كاري بجير بيجي اف غريك باش يا بيس جارنا فحص سريري بسيط كاروي بطمني جارنا ام تصاويرات خوازن جارنا حيا ام دقي مرحله انه هنا نمو اكد 100% جارنا ام دعوه خزعات عجيت كنج بو ام باكدين انه بايا باش انا بيسه وقت ما قلت تصرف مختلف يعني اي باش غزو ناكن خو بلا ناكن واي اي بيس احتمال انه خو بلا بكن وغزو بكن دور اخر. تو شيء جش بني قلت شيء قلت تفاؤل قلت نوادا سرصدي الشيء حتى هشتي جواناكي يعني هربين جواناكي شارجي كي باش يعني. بالضبط. تشارج حربين جا بيكون شو يعني باش نباش تقول تقول قول دفي تصرفات قول كاري قلت كي. بالضبط. انا باش نباش مرد 100% تاكدين دبن مجهري دي يا اما تصرفاوي تصرفات نخوشيه دجانا دبن ايكو دخيادك انه فايا بس كيسي مثلا كيساك بسيطه فايا انا شكلي بين خبيثه مش انا ما جيتينا وجارنا حالاتني خاصه نقوم نكار 100% بميزين يعني تو غريكا او شاني جي خدر كبن بلا بن او بالضبط. اي غريكينا باش ميزاك دواند هي انه كارن خو بلا بكن د اف ان سي جي دوراوي دورا غريكي فتصرفها وانقش مختلفة. خطورتها وان برتر طبعا غريكي نباش واي باش حتى باغلب الاحوال غريكي باش احيانا ام معالجه جوان ناخوازن ام يدور حكي دوان بفصل ينجيهم بخوازن دكتور. نعم بس تو نها بيجي من سر نشانه چی نشانه نخش خود حسي غريك بيربي غريكي باش. تمام. رقم يك يعني نخش خود حسي وبيجي كي تشبيني. رقم يك دفي جنجش ناز بكن انه الجمة حجمي هردو بيسيرة نمية مية وكهفن يعني دائما حالاتي يعني طبيعي نورمال حالاتي طبيعي بالضبط. حالاتي طبيعي دي جارم دبين هردو بيسير نو نفسها حجما بس دفي جن ناز بك وقتا خو فحص دك دفي منظرة بيسيرة خو حافظ بك تشاوايج بو هر جاري هر خو فحص بك من البيت جو هرتن هياتن هي تبت وقت سري خد شون بالضبط. وقت بشي سري خو بشو مثلا فترة بشي دورة شهرية قطب بالجموي نوعا ما فحص وسروي سهل تربه والمريكي بنروي فحص بك بدستاوي ناز بك تجو هرتن هياتن هي جو هرتن قال لك اشكال جير هنا وكم دبين مثلا ممكن جو بي بحس جو غريكك جموي هي ثدي يعني او دستي خد ثدي خو فحص دك ممكن بحس بغريكك غاركي غاركي بيسير هذا اللي نحكي بالضبط. ممكن حجمي يعني حجمي ايه بيسيري بيجو هرتن مثلا مزن بتغيراتني جلدي د شرمي بيسيري د تغيراتني شي ببن احيانا ممكن نز شي ببن يعني نز مصلي افج سري بيسيري جيبه افانا قش دفي هرجم تختوركي جو كاريبو بطمنين اف غريك باش يا نباش. Yani ya jê tê xwestin bes pêhsa tişekî ne normal heye cih dorê xwe. Etibar ew xwe fehs dike şeklê pêsîrê hefz kiriye eye guhertin çê bibe divê tewecuh bike divê her cem textorekî ku karî bijêre vê Em nake erkê jina hemû ke her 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 meh yani her heyv بالضبط piştî xwe ji bêrmîja bişon xwe çêbin. بالضبط ava çawayî şehrî yani her her mehê divê carkê piştî dewra şehrî xelas dibe divê fehsekê ji xwe çêkin li malê karî bin binerin bê tu guhertin heye cem wan ya tune ye. Guhertin hebe divê lê bipirse. Yanî em dibêjin eyê girêk di pêsîrê de hebe nabe bi me re ser wê bisekite, nabe me re bêje xelas vaya ji cem xwe me re bêje baş ya pîs e. Carna xerbetatê çêdibe, carna ehl cîran xerbetakê ji nexweş re çêdikin. Ino na talema diêşe mana to ne tiştekê karê we dibêjin nexweş di بالضبط ev teşwîş çêdibe fena eyê girêk hebe di fedî de divê fehs jêr çêbibe. Dora bi temenê we kişe wextê temenê we bi temenê ciwan nebêhtir. Ana em nexweşiyê ê pîs adeten di temenê mezin de em dibînin û ê baş em temenê biçûçik dibînin. Bes teban ne mana wê eno temenê biçûk ê pîs cem wan çênabe û ne mana wê ê temenê mezin jî ê baş cem wan çênabe. Bes ke nisbe em dibînin ewram ya seretanat di emarê mezintir em dibînin. Beynema wek li vê de em dibînin nabêna emrê 15 sal û 35 sal ekter şî em kîsata dibînin û em kutlê ê selîm dibînin li cem jina. Û ev texeyyuratê lîfî jî em dibînin ekter şî nabêna emrê 30 sal heya 50 sal. بالضبط بس بينما سرطاناتê fedî got em bala xwe bidêne di emarê mezin pirtir em dibînin. 50 60 wan yada şîn. Mesela ke tu got te no ciwana diş xwe bitirsê. بالضبط آه بس اي اي كتله هبه او اي تغير هبه divê mere lê bipirse بس بشكل عام em ewramê selîm cem çûka gelek em dibînin û ewramê ê xebîf pirtir cem mezinayê. Tu çi çi me tê xwestin ji bo naskirina wê nakê? Çi alav hene edewat hene ji nas بالضبط انا berê her tişt ku mişkilak di pêsîrê de hebe ew eye texeyyur çêbibe guhertin di pêsîrê de çêbibe ya girêkek di pêsîrê de bê naskirin ew jin bibîne bilahizîne divê her cem textorê xwe رقم yek fehs fehsa vê girêkê yanî textor kare nas bike di fehsê de ino tirs ji vê girêkê heye ya tirs tê tune ye. Kare mubaşereten piştî fehsê nexweşa xwe jî biteminîne jê bêje bi xwedê ser fehsê eva new'an me galiben normal e. بالضبط kare jê bêje serê sedî mesela not vaya tabiî bes divê em teswîrekê jêr çêkin. Adeten em sûreta dixwazin. Adeten got çi girêk hebe divê em bisewirînin. Fehs me nêzîk dike ji teşxîsê ji mer dibêje ino vaya يعني سري صدي نوت سليمه مثلا يا سري صدي نوت خبيثه فحص تاني ممكن وأنا نشانه اي باش مر بيجي تمام انا نشانه باش او جريك باش بالضبط انا عاده جيش كود دكتور تبيني بالضبط وقت ما جو باعتبار كريكي باش محصورا يعني جيكي تاني دنا نان الشرينين غزو ناكن فعاده اف جريكانا يعني دفحصي ده مربوان تحس وقت غارانه يعني دوراوي شوتي يعني بالضبط دروتي دوراوي باقجه حج ملمساوي مطاطي مثلا نق نق نا قاسيه نا عشكه كوتشوكي يعني. بالضبط ملمساوي مطاطي وكوتشوكاي مربينا حس انه انتشارات جير هي اما خو برا نسيجه دورا خدايه فتفحصي نوعا ما تختور كارو نازبك انه والله جريكك دروتي بير مثلا بالضبط شرم سر دروتي جريك سر بن خو مثلا دروتي دوراوي املسه باقجه قوامي وي ام دبيجن يعني تشاوا قساوتا وي هل ام دبيجن عشكه ولا نرم ولا وقت مطاطيه عادة ايه عشك حبكي تختوري فاحص دترسين دشينن جبو تصاويرات شيكن. قبادي بشتا بشتا كيفادي شو تمام انا بشي تختور اف كتله فحص كر كار نوعا ما او بطمنونا خوشا خوشي بطمنينه بس غالبيه حالاتها تختور ممكن اجنا خوش بيجي طالما جريك هي دبيت ايكو تشيك ولو از مطمن بم دبي ايكو تشيك فدبي حالة دبي نخش ايكو تشيك وجارنا ام تصوير ماموجرام ام تخوازن حالات خاصة ممكن امرانين مغناطيسي يجي بخوازن ايكو دش خويا دي ايكو عادة شكلي جريكي مميز يعني جريكي اي باش او اي سليم شكلي وان مميزة ام دبيجن حواف سليمين او حوافيوي منتظم يعني غزو تيتن شكلي كيف بالضبط انا اين باش شكلي وان عادة وك وك ستيركي يعني نجيوان هي بالضبط اي باش عادة دجي خدن خيادكن مثلا شكلي وان مدورة بالإضافة نسيجات هندري ويد نسيجات هندري اف كتلا باش عادة ام بيجم منتظم نا يعني منظرك تاني تدي نسيجك تاني تدي نا مختلط ام مختلط يعني قال لك انسجانه شكليوي مشتبه يعني تختوري اي كوكارج مر بيجي انه اف اف جريكايا شكليوي بآلي باش بونه يا بآلي بيس بونه. هوش كان ريبور خود. بالضبط الريبور خد عطينا. كل شيء ايكو بروبلم. Me tune ebeden لانه ايكو عادة حتى حوامل çê ايكو صوت صدى صوت ودنگ تشينه و يعني بالضبط. ما فوق الصوت دنگ تشي بالضبط اشعه تتنه يعني ايكو جانا جن ايكو ترسن بملكي اشعه تدي اشعه تنه ايكو ايكو مجرد صدى صوت. بالضبط حتى يعني حوامل جي ايكو جوان شيدكن لانه اجراءك قلكي امنه واجراءك نغازي يعني اجراءك درزي تتنن يعني مجرد تصويره. تر همه انت گو هک ایکو ده گوتن ولا ابناکی اف گومان های گونه باش بی. هیچ ده ماموگرافی. بالضبط. ماموگرافی چه خویا کش کره پیوسته ونا. ماموگرافی گو گریک هب کار ناز بک به اف گریکا یا آلی باشبونه یا پیسبونه او جي طرقني خاص تيد هنه قلت ناز بك مثلا جريكي باش عادة تكلساتني عشق يا مزن تيد هنه إيه نباش تكلساتني هورد ممكن تيد خياني بك. غمامي بالضبط وك غمامي. وكيدن منظرة جريكي خشكتي خويا كرند ماموجرام ده منظرة جريكي جو باقش به. سر شوب بالضبط بالضبط. فمنظرة جريكي خشكتر تي خويا كرن جو مرة ناز بك بأف جريك بالي باشبونه يا بالي نباشبونه. تو ماموغرافي كيش تمير شيد بي؟ ماموغرافي عادة أعماري مزند أم تشيدكن يعني شل صار وبيف ده أم ماموغرافي أم كارن شيكن باعتبار بيصير بخو نسيجة دهن هي برترجم جنيب تشوك دا عمرده أو تمانية عم تشوك به. بينما اي مزن اف نسيج شحمي ام جيد بيجن شحم كيمتر الجموان فماموغراف واضح تر الجموان. الجم تشوكا عادة جو اما قال لك شكر احتمال هي ام رنين بخوازن. كيمي تشل صالي ما تنخوازن الا جو جومان هبي او قلت الشك هبين. بالضبط انا كيمي بالضبط كيمي تشل صال ممكن ماموغرام بخوازن حالاتني خاصة بس نقل كي واضح بي يعني وينوك اعماري مزن بنوك وقتا جنك تشل صار مثلا جخر ماموغرام شيك والصورة واضح تربه الجنب شوكا نفي وضوح. بيران خوش خو هناك ايكو وماموغرافي. ايكو وماموغرافي. هرسل هيدا صور بيبرنا. بالضبط فانا هردو جي بيبرنا. حتى رنين مغناطيسي يجي احتمال حالاتني خاص ام تشيكن في حال شكامة تشيبو ام كارما. لكن هاي هيدا صور هاي بيبرا. بيبرنا طبعا. ماموغرافي نبس ده هيفا ده مهابن بهيده ده على مدار السنة يعني بشكل مجاني تشيكن ايكو ماموغرام اي جنر تشيكن في حال خاص فحص بك شخور كشف بك يعني ولو تشكتنا بجمع شخور كشف بك جوجريك هبجي كار بشكل مجاني اف ايكو تشيك وماموغرام بيبرا كار تشيكن. انت بس رنين رنين جمو هي ولا رنين مغناطيسي يجي هي او جي تابعي نافندايه هي باصوره قال لك تعاون هي هي باصور براني هندك يعني حالات نقول لك خاص ممكن ام بخوازن جو اشتباه جمع هب او جي بتشكي رمزي كارج. ترى من ناس ناس كرنا هناك ناس كرنا تقاضى وكبار جي مؤكد يعني او فني اخت درزيك اللي خازن حساب كين. بالضبط انا حالاتني هنا جي في ترسيج بدرزيك اللي خست ونبع شو هناك جي تيجي كيبلو. أنا بشكل عام الجمع جريك دفدي ذهبه ممكن دسورة تدت تختار قريبا نخشي خبطة منين يعني حتى أفخز عن خوازة أف تحليل نخوازة بس جهد تختار شكك ويهبه ولو 1% شكاوي هبه إنه أف جريك ممكن نباشر كذا فوجنا خوش بيج مرة خزعاك موجه بالإيكو تشيكة أف خزعة وقت درزيكة درباست بجريكة بالضبط هناك شعنا دبه دخل بالمجهري ده ليد نرن أف شعنا شكلية مزبوط يعني مزبوطة أبا كارش سري صدي صد كار نازبك بأف نخشي باشا ولا بيسة أف حالاتني خاصة طبعا أغلب حالات هذا يعني أغلب أف خزعات أنا وقتها عم دخوازن أغلبية وان سليم درت كبنجبو جنجي نطرسن إنه مجرد إنه تختار جيكو خزعاك لازم نشتري نشتري بعملي بالضبط. ومثلا انه خزعه ممكن نخشي نشر بك طبعا اب مفهوم د نخشيه ثدي ده مرفوض لانه الثدي بخوا برشاك نسيج راديجيه تفحص دك بفحص دنكار ناز بك باشا نباشا ام نافضلين ابدا جوجريكك هبه فورا بيراهش تنقش يعني مجرد خزعاك خوش جوان بك وتشك بجوان بالضبط نمطر ويتيخ بن عمل جراحي ده مجرد تحليلك بسيط يعني وقت شاوة تحليلها خوينيت تناز دك بيجو شكر بانسان رهيات النية خزعة جي او جي درزيكه كارناز بك اف خليه سليمة يعني سليمة وابن خوشي نانا شرين بخوده ثديده خزعه نخوشيه بخونا شرين. طبعا انا قافادي هكا تدي قريك بتشوجكا وهناك جيب زي جيكم دوجنا وبعد دوجنا خزعه استئصاليه او بايوبسيا جي كرنيه. أفا حالاتي خاصة جو جريك مثلا جريكك سليم به باش به حجمي مزن به عاجزي قالك تشيت كجنيرة وشاغي ممكن شخور خزعاك استئصالي تشيك يعني راجع به جريك بيسر هم جيد وهم جيد شينه مخبري كاري بجير بأكدين وباقش سليمة وشاغي بيكون بأف جريك جي خلاص بوجي. هناك بنجاج خوجي يعني تخدير موضعي. بالضبط حالاتني هنا تخدير موضعي أغلبية حالاتها تخدير موضعي كارن جير خزعة استئصاليا جير بيجن يعني جريك كامل تيراهشتن وحالاتني خاص جهن وقت ما قلت ممكن فحص بدرزيه تشيكن. طيب ناكي نابي يعني باش. انا جريكي اي باش من باش حتى انا خوش ساعة. تمام انا غالبية يعني جريكي باش اغلب الاحيان. Selîm dimînin naşewihin ew nabin girêknî nebaş. Halatnî gelek kêm hene girêknî baş in bes şiklê wan ne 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 murîh e feradan inu muxtelat em jê dibêjin kitleyê muxtelat hene. Evana îhtîmalek besît heye inu bibin nebaş bes galîbiyê kitleyê baş nabin nebaş. Yani xweş hate ez xwe ne behsa kirin ku ku ew girêk hate filan girêka û girêka baş e dimîne heta hetayê baş. بالضبط اغلب الحالات دمينه باش ev girêka baş. Jê nexweşin zêde girêkê baş dibin. Ew ê nebaş. Tê nebaş bi carna zêde girêkê ye. Ew ji têkê gotina ez kir yek baş nexweş te dijî kê. بالضبط يعني عادة ام فحص دكن جريكي اي ام مشتبه بوان او ترسامة جوان هي سر ايكو خيا دكن مر نحن حموقا فحص كي لا لا تي يك فحص بك تي هر احري ترساتا جي هي تي جي تي وابستين خزعك جي تي تي دراسات بك تي بنعقونا باش وخلاص ام اعتبار دكن جريكي مش باشن. ودكت باش من دي حموجي باش. بالضبط. تو نامي امين چند جريكي اي باش. ام دست بيكن ج تركي اي سين اد بي سي دي شد عربي كيسات السدي. هناك جوانا كيشير دواده هناك جو آف دواده. بالضبط. او شنا وجم كيشي دبي. تماما انا كيسات الثدي ام كارم بيجم بيست و بينج صدي ج ج اف جريكي اي جند لاحظين دي بيسيري خود بيست و بينج صدي جوان كيسن. او تركن شو. بالضبط تركن كيسن كيسني بسيطن ت خطورة وان تنية ام اعتبار دكن باشن شكليوان او منظراوان قلكي واضح قلكي مرة بي درت خين سر ايكو فورا درت كذا انه بايا كيسه هندري اف هيا مصل هيا بالضبط منظراوي دبن ايكو قلكي مميز قلكي واضح مجرد ام في منظري بينا مش نخش بين فايت كيس بالضبط حتى خزعجي ام جينا اخوازن عاده جو كيس بشكل يوري واضح به ام خزعجي ناخوازن مجرد ام مش نخش ام يطمنين ام بين فاد بن ايكو دركتي كيسي وكيسه بشكل عام افتورك ابايا ناب نباش اغلب الاحيان تحت المراقبه دمين يعني ام شيء خوش ناين تو نحجي ضعوايج بكشي لا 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 حالاتني خاصه وقت حجمي قلكي مزنبيا ازعاجاتها شيتك احتمال او افايا بيك شاندن يعني ام ترسن جانا في كيسانا حالاتني هند بن خراج اف كيساتنا ويتشاغي ام بزل شيتك يعني بدرزي بيك شاندن افاوي و متابعه جنا خوشتني قلك بارها اوجي كي درت كيف هيك بتشوكون وزن بالضبط بس كنترول جورد بس يعني وكنت مراقبه بشكل عام كيس يا تركي اي ثدي مراقبه فقط كنترول الا حالات نقول خاصه نقول جراح نخش البيج انه اف كيسايا ممكن مشاكلات شيك طبعا مشاكل انه ببن نباش او اف كيسانا ناب النباش كان مزن بين عذاب مزن بين عاجزي شي بتي عذاب تكفي التهابات بن بخراجه ممكن ويتشاغي جير اب اب كشينه تو هايش بخو جرنا دماغ شيردايت كي بلكي شيد موجود تشنجي بالضبط انا هنا ام بيجن كيسات حليبي في توركانا بمجرد شير دوان تجمعن فتره بالضبط بشي فتره ممكن جبر خوف جيهرن يعني تو نامي نخشات دو أبا أختي كل بون شد بي وأجب أفكي تركيا باسكينا بني عذاب هناك بالضبط طبعا طيب أختي نخش شيردانت كي نخش دوجانية ها أنا بشكل عام أم بلاش بين خراجات يعني خراج جو أف كيس دهندريوي دقي حبيا ألم تذهبيا عادات تذهب أبا التهاب حالات التهابي حالات جرثومية أبنا حالات خبيثة أو جي اعتبار دبتشكي باشن نقريك كبيسة اف كيسانا في حال جو عذاب قرتن او التهاب دوان شيء بو, بو خراج دفي معالجه ببه اواي درخين بالضبط ومعالجه يجي بسيط يعني اف خراج افاي درتخينن ودرماني التهابات ام ددن جنيه وجبر خفدي يعني لما عاجز يا شيتكن او جي حالاتني خاص تشيدبن وقت ما قلت خراجات بشكل عام مميزن يعني ايشا وان بر مثلا خراج كا جريكك الجمو يهبقو قلك بإيشين حرارتها بمثلا سروي قرنبونها بصوربونها بدي تشرمده ويتشاغي مرت تفكر بالتهاباتها برترش قلك نيشان بنيشان سر لا شوف بالضبط تاتي سر بالضبط حالات التهابي يعني حرارتها بمثلا تكفت عيد بين عرواءات او برديه اكيد شيء قلك يجي ايشا قلك مؤلمه افانا ام دبيجن غالبا خراجن بس ديسا ام مصورين عند ايكود في حال قومديت ايكو جي كارج مربيج انه اف افاد هندريويد وك عدابي ام كار نازم ببا خراج ومشين جنب دكتور جراحه كاري بجير هاي درمان بخوج هري بريقو بالضبط جو حجمه بتوچك ممكن درمانه ثاني هر اف خراجايا ومزن بجي احتمال ام محتاج بن ام اف افايا جيب كشين يعني كنت بيني قص لازم نخش ما يزانب انه اختي بار شبو نخش اف كونيري بيسيري وشيردن شيرداني بردوام بكن بالضبط اه تاثيرات يعني شيء بدرناك في جون خوش لا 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 ابدا مجرد التهاب يعني او جي بيجن كوينير او خراج ثدي هبه برا شير تعداوي الارضاعي تني كار شيري خود ترى هاي نخش كده نخش كده بيجن اواد بيجن فيبرو ادينوما وكوتي تقو وك ليفيكي وك ليفيتي فيبرو تي تمام انا قلكي هشك جريكا سويج برفاش تقريبا. Tamam yani girêkek heye mumeyez gelek adeten di temenê biçûk de di emarê biçûçik de nabêna 15 sal û 35 sal Xelbiyeta halata ê tên cem me di van emara de ev fibroadenoma mumkin li cem wan hebe. Girêknî baş in. Girêknî baş in, selîm in, manzara wan lîfî ye wek teleyuf e. Adeten di emarê biçûçik de çêdibe. Mualeca wê adeten em tiştek naxwazin. Halatnî hene mumkin em bixwazin ev girêk em rajêne. Derman jê nelazim. Derman ebeden jê nelazim e. Girêknî selîm in wek wan wek ev lîpoma yanî nesîce ev kitlê şehmî Wexta em dibînin di desta niga de girêknî bidaş. Ev girêkana girêknî selîm in. Adeten bes muraqabeten em ji wan dixwazin û galibiyê galibiyet halat na nabin ne selîm. Yani ev girêkana baş baş in û dimînin baş. Tu nakî belkî zêdeyekê jî çêbin na cimekî. بالضبط انا fibroadenoma ممكن تبين زيدي girêkekê ممكن tu her du pêsîra bibîne عدة كتل ليفية çend kütle lîfî hene Evana em wek me got mualece ji wan ne lazim bes mucerred divê nexweş îko çêke ji bo bo tamine menzera wan selîm ya ne selîm e. Di fehsê de û di îko de textorê nexweşê mumkin bi baş re jê bêjin wa kutlak selîm e kutlak lîfî ye. Menzerayê wadih e xwe winda nake mucerred textorê eşea nexweş karî bi bitaminîn û textorê wê bitaminîne wê çaxê tim ti daî tune ji mualeceyê re jê jî. Nexweş can tê cem me dibêjin em gelkî wilo wek malum dibêjin bi swas baş e gelkî pê dileyîzin. Ew tiştekî baş e ne baş e ji bo wê netirsin. Tişkî ne baş yani mucerred me texto textor ji nexweşê re şerh kir. Xwe muraqebe ke xwe kontrol bike vê cewê pêlîzî û pêlîzî. E بالضبط ana kontrol çawa ye wexta meselen girêkek baş hebe di pêsîrê de mere karî bi bişexisîne mere biekidîne ji nexweşê re mere jê bêjin va girêkek baş e. Qiyasa wî jêr deynê. بالضبط eva adeten her şeş meha û carna her salekê îkok jêr çêdikin karin menzerayê binirin bê tu guhertin tê di heyatinê adeten guhertin tê çênabe. Bes divê mutabaa bike ev mesele. Ne daî ebeden inu bi şeklek yewmî ew her rojê rab ev kutlaya ces bike ji xwe re û pê bilîz û keza leno mumkin iltîhabat hebkî dorayê çêbin azî çê. Ev jî belkî ser cihaz dikeve û kilis jî girtiya. Bidibt evana kutlê selîm di mamogram de di ev sureta a besît a ji tedîr çê dikin di mamogram de xuya dikin kilis tekellus xeşin em jê dibêjin yanî kilis digirin bes gelkî eşkin bidibt wê gelkî wadih gelek spî derdikeve. Wadih dibin mamogram di wadih e û di îko di wadih e û heta ku mere fehs bike yanî halatnî hene ku mere ne miteekid bi mî sed sedî inu vaya baş e îhtîmal halatnî hene textor xizakê dixwaze ji bo miyê bi miyê serê xwe biteminîne xwe mirtah be û nexweşê jî karî biteminîne. To kîjan xwe jê re neştergerî jê pêwîst e? Kîjan nexweş lazim e cîraha çê bike barî? Ha cîraha adeten em dibêjin girêkê ê gelek îz'acata çêdikin ji nexweşerî yanî daîmen mu'lim in daîmen xeracat dora wan çêdibe ya eme ku hecmeyê gelkî mezin be yanî dibên sê santî û jor heqê nexweş vê girêkê ji xwe re istisal bike mişkila wê tune ye. Yanî ku gelkî mezin sê santî û bayî de santî. Bidebet hecmeyê gelkî mezin be ya eme înzîacat çêke yanî nexweş jê gelkî aciz bibe mesela iltîhabat her fetrakê pêr çêdibe ji dû vê girêkê kar wê rake. Tu heb ku nêzîkî cihê memikê bi xwe be cihê erebî dijîn Helemê. Ew çi ye lazim e Ana في حال ku nêzîkî Helemê be adeten istisal cîrahî mumkin e jêr çêke في حال ku ضغط kiribe ser ev eqniyê helîbî û iltîhabat di wê Nêzîkî memikê ew nake tebetîke xa. بالضبط حالak xas ba اعتبار dibe bes ew jî اعتبار dibe nexweşînî baş in û tu xutûreta wan jî tune ye. Tu ser nexweşîke dî ew nexweşiya dijî fibrosîstîk ewa lîf û tûrik pevra. بالضبط ana Erebî dijî da lîfî li kîsî pevra. Ew çi nexweşî ye û cem kê çêdibe? Da kîsî lîfî fibrocystic changes em jê dibêjin ku guhertinek çêdibe di nesîcê her du pêsîra de. Adeten di her du pêsîra de ye. Adeten di emarê mezin çêdibe, temenê mezin ne gelkî mezin navê 30 sal û 50 sal di vî emrî de ekter çî ev teğeyyurat çêdibin. Dora hormon gelkî di wan de heye fe em dibînin guhertinek çêdibe di nesîcê ê fedî de ew jî di teswîrê de mer xuyanî dike kîsnî biçûçik hene meselen teleyûfat hene lîf hene di her du pêsîra de eva ya nexweşîk xas e ew jî baş e nexweşîk baş e ne nexweşîk pîs e û em gelek dibînin yanî 50 sedî jina wê da kîsî lîfî bi wan çê bibe û çikî tebîî û çikî normal e bi mucerred muraqebê em ji wan çê dikin. Ew ser îko çilo xwe dike ser îko mamografî? Ser îko mamografî îko mamografî mumkin derxînin inu kîsnî biçûçik in ededê wan pir e yanî ne kîsek tenê mezin were wazih e. Hinek goşt jî pê. Tûrik e û teleyûf heye em jê dibêjin wek nidbe ne yanî. Ev jî kilsê digire doktora? Adeten na walla vana tekellus di wan de çênabe bes vana di îko de bi şeklek wadih kar ji me re bêje inu menzera nesîc fedî da kîsî lîfî ye û em wek me got em gelek dibînin yanî di emarê nabêna 30 sal û 50 sal em gelek dibînin. Doktor ev nexweşî li deverên dî dixê? Te jî digol riya li pişkê jî dixên li orê jî dixên. Da kesî nexweşke dî nexweşke dî ne هوايا ava na voka hevdu belkî nefsa navik yani طبيا em da kîsî lîfî nexweşîk xas heye navê da kîsî lîfî ewa mişkilak de dikarib bi xwêdanê te fehs bikit nas bike bê çi ye di pankreas dilîze wekî din eva em qalê wê dikin tebeddulat kîsî lîfî yani guhertinî çê dibin di fedî de kîsî lîfî halê xwe nexweşîk din û xas pêsî Em veger ser pirsa dijî ke vê got te got fibroadenoma ew jî şonakî jî fibromaya di mazarokê denî ne. بالضبط لا لا بلكي بفر جاب بفر بفر شو جدوني بالضبط مستقلا او جي يعني فانا مجرد اورامني سليمن بيسيري دي تشي دبه نه مرتبطا ابدا بنخوشيني دن. ترى نخوشی ev nexweş gelek gazna jê dikin û gelek jê tirsin û nexweşî ke sivika gelekî ev çermê ser pêsîrê tê cara umûm hana cihê wa hûnêr çê dibe yan pirzek çê dibe xwe tê behsa wê jî gelekî dike. تمام انا فانا ام جوان دبيجن التهاب جريبات شعريه يعني بوري ثدي او جريبات شعر يعني غمد الشعر او جي بور جي بورمي بور ممكن كل ببقى التهاب تشي ببقى مارتيت بجمعه فببقى وك بزكا يعني بزكا وعذاب دقرة. افانا جارنا جن جي ترسن انه فات بيسير دركتي افانا ند هندري بيسير ديفا سر شرمي بيسير والتهابيه وحلاوه جدا بسيطه. افانا نخوشيك بيس افانا نخوشيك باشا دبيجن وك بزكي بيسيرين او شيء. چارەسەریە وا چی؟ چارەسەریان عادة ممكن درماني التهابا مرة بده في حال جو مناعة كيم بالجم نخوش جارنا نخوشي شكر ام في حالة قال لك الجماعة بين مناعتها وان كيم معرضا يعني التهابات قال كيوان شيد وارد بدرماني التهابا هرجعنا غسولات نهن خاص بوان بانا معالجة وان معالجة جرانة جراحة جرانة لازم كريم جدين سر بالضبط كريماتها ممكن نحل بها. تورا نخشيك هي يا بيجي هرب زوستر اول رايم جي تخي ودكيسر سنجيج سر بيسيرهم يعني ديالين هر دار يجي. تمام جي بيجي حلق نطاقي يا زنار النار يا نظام كوردينا بيتشي زنار النار او هربس زوستر. ايشك حارق ايشك وك شواتي تشيدك لسر مسيرة عصبك يعني عصبك بشتي هاتية جياي حياة شرمي بيسيرة التهابك فيروسي بخو وك بالزكا تشيدك سر ثدي د منطقاك د كامل د أبايا أم جيد بيجن حلق نطاقي التهابك فيروسي عادة جو مناعت كين بقى في حالة تشيدبه حارقة طبعا وك ما قلت التهابك نا التهابك فيروسي سليم نه خبيث يعني اوجي شكي باشا انا باشا وعاده درماني التهاباتي فيروسي ومسكنات او نخش خلينا نخش بيسي نخش رايمجيا بالضبط. فيروس كبير رايمجيا فيروس رايمجيا دي وجاد وك بزكا سرچرم سرچرمي منطقه كامل برسكه خوشكام افين يوسف بيجي اف جريكي اتش كي جريكي باش جريداي بشغاره بتشكي طبعا انا ام بيجن شغاره و... حتى في باجي اي باش اي باش اكثر شيء جريداينه بقهوه بشغاره وبكحول. انا حرسي ام عاده جناد نصحين يا كتشكيب شوك ام نصحين دوري فانا كيفن لانه فانا مؤهب جريكي باشره بس ما بالضروره يعني نا اي مثلا قلت شغاره فنخو وقهوه فنخو وكحول فنخو لا معناه انه شيء نازل وارد شيء بس نوعا ما وقايتك شيء يعني بحساب كحول كنت تشتي بالضبط شيء مصنع قش او انا قش مؤهبا يعني ممكن اف نخشيه باش شيء من جمع برهمين او نخشيه جانا جهنا كنا اسر بيسيره خرازانه يعني دربك يعني زار اختي قصدك او جي شين بي وين غريك شين بي. تمام بيجي تروما يعني. نخره شحميه مجرد بيجن فايا نخره شحميه شين بي بالضبط. عادة جو رد شيد يا ضرباك شيد بسر ثدي تماما يا اما حركاك غلط فرضا ممكن جريكك شيبه اف جريك مجرد تنخر يعني بالضبط اباك قل لك منظراوي فحصاوي ممكن ترستيد هبه دبن ايكو جي شكليوي مخيفه بس او بالاخير نخراك شحمي سليم شو كان خوش او يا جريكي جريك شو كان خوش انه نخش ضرب خواري بالضبط مجرد انه تختورج نخش الوقتاي فحص بك بيت تضرب الفيدا خواري ممكن شبي عليه ولا مضربات خرد سربي منطقي خواريه فهو بيطمنين انه بقى نجريكك خبيثه منظراي ممكن وقت جريكي خبيث بس او سليمه يعني ابا عم جايب النخره شحميه او جبر خود شو شارع سرياوي شو شارع سرياوي ابدا تنقيت نخري يعني مجرد بالضبط اجبر خوف درنا عاده شي وش تزرد وش بشي ضرباتها بشي اشعه علاجات شعاع جارنا نخوشني هنا قلكي جيب ترسن شما بشي جو جريكك نباش راجيني ومعالجاوي بكن واشعه سربستينن بشي فتراكي وبانا شيد. Fevaya bîkûn nexrak şehmî ji eşea çêbûye. Ew jî û ser bez ew ne. Bidabet fetirsin û nekis cewan çêbûbe bes di menzera wê de me kare jêr bêjin û vaya nexrak şehmî vaya tişkî selîm e. Yani tu mêne ser xala xweparastin ji girêka girêkê ê baş. Tamam ana parastina wan çawa ye wek me got parastina ey girêk ابتعاد عن تدخين çixara mere nekişîne qehwê mere kêm bike dora kafeîn gelek heyî tê de qehwe mere kêm bike û kuhûl jî mere karî bi yekcar ve nexwe evana parastinin ji girêkê baş re di fedî de bil îdafê tiştî din hene dermanî hene dermanê hormonî carna murtebitin bi van nexweşiyana de fe dermanê hormonî bidûn wesfê nabe bistînin divê exisayê نسائي كاري بالضبط بالضبط موانعي حمل جبر خف بخون او جي اهبين يعني عاده درماني اي هرمونات دوان دبن مؤهبن يعني ممكن زيادة بكن اف حالات انا حالاتي اي جريك اي ثدي دبي شورات دكتوري خونستين بالضبط فانا بدرمانج جبر خف ببه خاصه درماني هرموني وخوارنا او تغذيه باش بشكل عام اعتمادا مره سر خوارني باش من سر خضروات بسر فيكي بسر گوشتينا مصنع به ئەو ژی نەوعەن ما ویقایەتەکەی چێت کە ژبان گرێکا. تو میجا کی دبگن سر هیوا سور نەخۆشخانە هیوا سور کورد بخوازن ژمارە بێژ چ خدمات جان وتر هەنە ji بۆی نەخۆشە تمام. تایبەتی بپەرن. أنا هيفا گرێکە ji پەنجشێرێ ژی. تمام أنا هيفا صور بشكلك مجاني ج يعني بيبرة كارج أي سيدة طرس جموي هبة ولا جريك جموي هبة ولا تخوازخ فحص بك ولا أي مشكلة جموي هبج آلية جريكا كاره بشكلك مباشر تختور بشكلك مجاني وببينه وفحص بك وبطمنينه بالإضافة ج مثلا إيكور وماموجرام أو جي كارن بيبرج نخوش تشيكن أبانات حالاتي سليمة. صار دحمو كده وتيبتي هيفا جت مجاني. بالضبط في هيفا قال لك قال لك موجه بيسيريري انه فحص مبكر تشيكن او كشف مبكر تشيكن هيبا صور طبعا خدماتها تقدمين حالاتي إيه سليم ده حالاتي خبيث جي طبعا واجي كيموثيرابي او جمعها كيموثيرابي كارم بقدم ايش نخش شهر او جي بشكلك مجاني بيبر تشيكن. تو هم بفكر جت بحسات تشتي بيجي انا باش. خازن بيجي بشت محسا خري باش كان. تشتينا باش ايجو جري كار بنشيري. تشتينا باش ماكو خارني مصنع بشكل عام يعني خارنا مدخنا بين گوشتي مدخن فرضا بانا نباشن بشكل عام اهبين جري كار چغاره كحول وقهوه وخوارني ايه ملونات دوان بربن مثلا اف خوارني ام السوكي قال كيد بينن مشروبات غازي خوارني ايه ملونات قالك دوان دنه افجي دوراوي هي بالإضافة مشاكل اللي تنجي هنا وزن يعني جناء وزن جموي هبيا قلوبون جموي هبة أو مؤهبة برتر يعني وارد برتر جموي شيبة جريكي ثدي ايه باشي وايه باشي وارد. شكل جانا اختنا خوش زعيبه كي زوتر بير خويا بكي بس بالضبط ابجي هي بس قلو بتر بارشي بالضبط اي قلو برتر ابنا خوشي جموي شيد من جريكي باشي وايه باشي الجم بدينين على الجم ايه الصحة تمام او قلوبون جموان هبة برتر جموان شيد به. انتو هم نخوشين حتى دم يقول هم كامبانيا مجبوي نخوش خو برسن نخوشي جوانجي كي ولا بس ايه 8 مظن. ها انا بشكل عام موجه اعمارنا بينات شلو بين صال حياة حفتي صال بس ما معناه انه اف عمر تاني والخب برسنا في حال عوامل خطوره هبيا طرس هبه عوامل خطوره شنو مثلا عائله مثلا زيديد شخص هبه سرطان ثدي جمون هبه وشغي ام بيجن اف شخص معرض برترج غيني خو فحتى اعماري بتشوك ممكنه ام فحوصات اجوار تشيكن جبو ام مطمنين تشكتن يعني لكن اقول اجوان قلت شكل بكي نبويست بين بالضبط انا مثلا امي قلا جنك بكن جو عمري 32 ساله هنا نقيا عمري اي فحص متكرر او كشف دوري هنا نقيا عمري تشلو بين صال حياه هفته دفي عمري ده افجن ممكن خوا دخو هيوي هبن سرطان ثدي بوان تشيبون ده اعمارني بتشوش 8 بتشوش تشيبون توموغرافي جرب ممكن قلوب ممكن زاروكيتن بناقش عوامل خطوره نج اورا ماره افايات في دفي عمري الخو ببرس على سبيل المثال نمع ان وين ده بحياه عمري بتشلو بين صال دور حرب صال شيكي حالاتني خاصه دفي اعمارني بتشوش 8 بتشوش شي فحص ترانسبور وتفجر كيمت كي بين خوشيها هناك؟ اكيد بالضبط انا تشقاس عاداتني رياضي صحي هبن الجمله خوش بايا نبسوي دباريزن جريكا ناوي دباريزن قال لك نخوشيه بس دوراوان اكيد هي يعني عاده اشخاصي رياضه تشيتكن احتمالاوان كين ترج غيني خوان واف جريكا اي باشي وانا باشا ما تشيب هناك برسامي داوي متخص اشتبرسن ابن خوش تقول نخوشي سبوري نخوش قد ما بتاوا دق حبي بنجشير او تشيتي خوستن خالتي كاوي متكاوي ناكي بالضبط هاوي أبا زي مثالك بيجن مش بو حبكي مسهل به ام بيجن جنك هبه جو عمريوي. Em ê bêjin meselen 26 sal be. Li cem wê xwa wê û diya wê seretan tedî ban çêbû ya pençeşêra pêsîrê ban çêbûye. Wê binere heliya te re ev penceşêr bi xwa wê û cavê bi emrek biçûçik ir çêbûye ya bi emrek mezin çêbûye. Ku bi emrek biçûçik be eva mana to galîben dora wîrasetê gelek tê de heye. Fe divê zû li xwe bipirse. Yanî meselen xwa wê bi emrê 35 sal pê ket ê wê divê ji emrê 30 û pê ve ji xwe re fihûsata çêke ji tedî re. 5 sal ji eqreb îsabê. Tu zarokê biçûçik, keçikê biçûçik cema çek heye nexweşiyê pêsîrê? Nexweşiyê pêsîrê wek me got adeten girêkê wan selîm in adeten girêkê wan selîm in bes halatnî xas hene mumkin em girêknî xebîs jî bibînin halatnî kêm in taban çiqas طبيا yani çiqas karî bi adetê sihî bi adetê sihî iltîzam bike çiqas îmkaniyek kêmtir dibe û girêk pê çêbe bes taban em temenê biçûçik jî em halatnî dibînin ku girêkê pêsîrê ne baş bin. Tuna xweşke me xebat Hesen ji Hesekê dêje ew carna serê sîngê wextê xwîn jê were ew av xwîn. Ew çareserî ew çi ye? Bê ku girêk hebin. Tamam. Ana mucerred ku av ya xwîn ya mesil ji serê pêsîrê bê divê طبيا kes wê fehs bike û wê biteminîn ino mişkilak heye ya tune ye. Go girêk hebe duwê ihtimal ev girêk ew ev mesele çêdike. Go girêk tune be jî adeten mumkin iltihabatê ê eqniyê lebeniyê yanî ev qenatê ê şîr ji fisêsata digihînin serê pêsîrê mumkin iltihabat di wan çêbibe bihêle xwîn be ya mesil be bes ekîd ev hale divê mutaba be tibiyan. Go xwîn jî hat taybetî xwîn divê bêpirse ema şîr tenê belkî ne wexas. Temamen بالضبط بس divê bipirse يعني مجرد وجود دم ب او نز دموي حتى girêk jî nebe. divê بالضبط حتى لو girêk tune be divê fehs ممكن girêkek çûçik be ممكن التهابك di qenatê de be التهابك مهم be ممكن nexweşînî din hene jê bêjin Behçet mesela da Behçet hene ev hale çêdike فأي xwîn ji pêsîrê divê mere lê بين خوش lê أكيد ممكن ne tişkîn pîs be bes ضرورة mere Sekat bîra me ev zarokê gunû çê dibin cara keçikê gunû çê dibin cara sîga mezin dibe û şîr jê tê. بالضبط Xwazim jî xoş te netirsin pê. لا لا أنا يعني مجرد نز حليبي نز حليبي ثدي ده ترصاوي عادة تنية إلا جو جريكني هبن مثلا مجسوس بن ويتشاغي ممكن مرة الوان ببرس Em nakit مشكلة تفرم. لا لا مش كلام تنية problème Gelek spas doktor xeleka bixêr ser penceşîrê iştexin û ya piştre ser kemoterapî. ساعة Gelek خوش spas, saat spas شكرا دكتور Saat xweş. Tamaşanê jî heta pêncşemba werê dem sê piştî wî bên xelek nû ya tunduristî kanajavati bên xêr û xweşiyê de dewam bên xweş bi xatirê wan. Gelek spas. Gelek spas.